غريب آباد جون ناريون، غريب آباد جون ناريون. اڙي تون ظفر کي پڙهاء پڙهاء ٿورڙي هيٺائين ڪريس. مان به چوانس ٿو. منهنجي ڪير به ڪونه ٿو مڃي. تنهنجي ڪري هلي ٿو. ٻه ٻه شاديون ٿو ڪري. تون رڳو هٿ ڪڍيس ته وڃي ٺهڪو ڪندو. منهنجي ڪري تون ايترو به نٿو ڪري سگهين. پرزا پرزا ٿي وئي آهيان. جاتي اهي ٻئي پيون آهن. مان به ڪنهن ڪنڊ ۾ پئي هوندس. تون مڃ، تون مڃ ته هي ٻار، اها ڌيء تنهنجي آ. شمي، شمي اهي ناٽڪ بند ڪر، مان اهڙو ڪو به ڪم نه ڪيو آ. اهڙيء دل کي کوهه ۾ هڻجي پيارا، جيڪا روح رلائي. ڪهڙي نه بيعزتي ڪئي اٿئي. وري به شابس هجي شبانه کي، جنهن گهٽ ۾ گهٽ سچ ته چيو. زرينا اندر وارو تتل اٿس. تاسارو اندر اٿس. بي چين روح آ. خدا شلڪ چين ڏيس. تون انهيء فيصلي ۾ مختيار ناهين. مان توکان بهتر سمجهان ٿو. اسلم، توکي عذرا کپي نه؟ توکي تنهنجي منزل کپي نه؟ ان لاء تون ڪيترو پري وڃي سگهين ٿو؟ گهڻو پري، تمام گهڻو پري. ڇو نه مون کي شريف جو خون ڪرڻو پئي نه ته به ڪندس. غريب آباد جون ناريون. ڇو جو مان جنوني آهيان. عذرا سان جنون جي حد تائين محبت ٿو ڪيان. پر تون ته جنوني ناهين. هر منزل کي مجنوء جي ضرورت آهي، مجنوء جي. ۽ هر مجنوء کي ليلا جي ضرورت آهي، ليلا جي. چريا، سودو ڪر. سودو؟ يار دلاور، هڪ ڳالهه چوانء، جيڪڏهن ڪاوڙ لڳئي ته ڀلي لڳئي. سودي جا توهان ٻئي پيء پٽ ڪس آهيو. مان ٻيو آهيان، نه نصرو نه شريف. مان دلاور آهيان، دلاور. توکي عذرا ملندي، پر نڪاح ٻڌي ٿي نه، توکي اغوا ٿي ملندي، اغوا. توکي ان جو پيار حاصل ڪري توکي ان سان شادي ڪرڻي پوندي، شادي. اهو ڏور ڪنهن هنڌ تي توکي عذرا ضرور ملندي. اهو دلاور جو توسان واعدو آهي اسلم. تون رڳو ساٿ ڏي. يار سودو اوکو آ. دلاور، شريف ڀاء اٿئي. ڀاء کي نه مار. تون وري ڪيئن دل جو ڪنورو ٿئين. ارمان نه ڪر اسلم. تنهنجي منزل ۽ منهنجي منزل ڏکي ضرور آهي پر ناحاصل ناهي. آزمائي ٿا ڏسون. ساٿ ڏيندس پر شرط آ ته تون به مون سان شامل هوندين. ڇا انور تي ڀروسو ڪري سگهجي ٿو؟ نه نه، شايد. ڇو؟ جي هي به شهريار ثابت ٿي پيو ته مان ڇا ڪندس؟ پر ڪنهن نه ڪنهن تي اعتبار ته ڪرڻو پوندو. عذرا کي به ته مون تي اعتماد ۽ اعتبار آهي نه. سڀ ماڻهو ته هڪ جهڙا ڪونه هوندا آهن. انور ائين ٿي نٿو سگهي. انور ائين ڇو ٿيندو؟ هن وقت محبوبائن جي کوٽ آ ڇا؟ چريو آهيان مان به. هي ڇا ٿو سوچان؟ ماڻهو آ، ماڻهوء کي من آ. من ڇا آهي؟ خدا ڄاڻي، پر اعتبار ڪرڻو پوندو. هن ڇوريء ته صفا مون کي اصلي بيزار ڪري ڇڏيو. ائين به ٿيندو آ. هر ڪنهن محبت ڪئي آ، پر هيء خواريء جو کارو کنيو هيئن وتي ٿي پئي گهمائيندي. اصلي نڪ کڻڻ جهڙو نه ڇڏيو اٿئي. ڇا آهي ظفر ۾؟ ڇا آهي؟ هاڻي ته ٻن زالن وارو آ. ماڻهو هڪڙيء مان ڪڪ آهن. پاڻ مان بيزار هوندو، پاڻ مان. ڀلا جي شادي ڪرڻي هيس ته ڇوري ڏٺي به ٿي هئي. اهڙي ڪنيء سان آخر شادي ڇو ڪندو؟ امڙ اهي اٿئي ماٺ جا سور. مان ڪجهه ڪري نٿو سگهان امان، مان ڪجهه ڪري نٿو سگهان. ڪني به ته انهي ئي ڪئي نه. مان کي ته پهريون خبر ڪانه هئي. ٻي ڳالهه اها آهي ته پٽ جي تون پهريون منڍ ۾ ئي موچڙو کڻيس ها، چرڻ ئي نه ڏينس ها ته ائين ٿئي ئي ڪونه ها. هاڻي ته جيڪو ٿيڻو هو سو ٿي ويو. هاڻي ڇا ٿيندو؟ ڏڌي ٿڻي ڪانه پوندي. هاڻي جيڪو ٿيو آ، ان جو حل جاچ. پر امڙ، محبت کي ڀولڙيء وانگر نچائي ته نه. هڪڙي دل ٿي چوي ته ائين جنڊن کان اڪيلي اچي گهر ۾ بند ڪيانس. ابا، هاڻي وقت وهي ويو. علڻ، جي ڇوريء جو رشتو حاجيء سان ڪرين ها ته اکين کان ڏور هجي ها ۽ سکي به هجي ها. امان، اهڙو بي غيرت سک اسان کي نه گهرجي. چڱو ٿيو جو ڪونه ڪيائين. سال ٻن کان پوء ڏنجهه ڏسڻا پونس ها، ڏنجهه. وري ڪاڏي؟ وري هن ڪافر کي مڃائڻ ويندينء؟ وري وڃي منٿون ڪنديس؟ بس ڪافي ٿيو، هرو ڀرو پاڻ کي ايڏو پيار ۾ ڪيرائي نه. چاچا، ظفر جي منهنجي نياڻي کي پنهنجو نه ڪندو ته مان هر هر ويندس، وري وري ويندس. هتي ته نه منهنجو ابو آ نه امان آهي. هو سڀ پراوا ٿي بيٺا آهن. ويري ٿا لڳن مون کي. هاڻي مان هي شهر ڇڏي ويندس. چاچا، اهو دردن جو شهر هاڻي هنن کي مباح هجي. نه نه، تون هتان نه وڃ. هي گهر تنهنجو پنهنجو آ. تون هن گهر ۾ رهي سگهين ٿي. جي تون هتان هلي ويندينء نه، هي گهر اٻاڻڪو ٿي پوندو. هي گهر اسان کي کائڻ ايندو. ڏس، ڏس ڇوڪري، تون هتان نه وڃ. مون کي نه جهل چاچا. مان تنهنجا ٿورا هن جنم ۾ نه لاهي سگهندس. مون کي ڇڏ چاچا. مان ظفر جي لاء هڪ اهڙو پلان ٿي اڀاريان جو آئنده ڪو به شخص ظفر جهڙو نه ٿيندو. اندر ڏڪي پيس. اندران توري ٻاهران ڦسي پوي. مون کي نه روڪ، نه روڪ چاچا مون کي نه روڪ. ڏس راڻي، ٻاهر واڳون ۽ سيسر ويٺا اٿئي، شينهن ويٺا اٿئي، چيتا ويٺا اٿئي. تون شيشاڙجي ويندينء. تون معصوم آهين، هي گهر ڇڏي نه وڃ. مان ويندس چاچا، مان تو تي ڪو ٽڪو لاهڻ نه ٿي گهران. توکي راڄن ۾ مان پرائڻ نه ٿي گهران. مون کي مرڪي موڪل ڏي چاچا. آخر نياڻي کي پنهنجي ابي امان جو گهر ته ڇڏڻو پوندو آ نه. ڏس چاچا، مان چوانء ٿي مون کي مرڪي موڪل ڏي. ڏس ڇوڪر، تون منهنجي مڃ، تون هتان نه وڃ. اڙي بابا تون ڪجهه ڪونه ڪري سگهندينء. هتي سڀ ڇتا ڪتا آهن. هتان جو ويندينء وري ٻيو ڪو ڇتو ملندئي. ڏس چاچا، مون کي وڃڻ ڏي. مون کي وڌيڪ مجبور نه ڪر. مان تنهنجا اهي احسان زندگي ڀر نه لاهي سگهندم. وري ڪاڏي هرڀرو؟ ادا، مان توسان هڪڙي ڳالهه ڪرڻ ٿي گهران. ڇا جي ڳالهه؟ هل هاڻي هل، هل اندر، وري جي نڪتي آهين ته. نڪتي آهيان ته موٽندس ڪانه ادا. مون کي رڳو اهو ڏک آ ته مان توسان ڪيل واعدو پاڙي نه سگهيس. عذرا کي توڏي نوائي نه سگهيس. هو پاڻ ويچاري پنڇي آ. هوء پاڻ ڪنهن جي ڀاڪر ۾ ڀڪوڙيل آ. هوء تنهنجي ڪانه ٿيندي. ها؟ ڇا چئي؟ ڪير آ؟ مون کي ڏس. تون ڪجهه ڪونه ڪري سگهندين. ڳالهه چٽي ڪر شمي، ائين بت ۾ باهه ٻاري وڃين، ائين توکي آئون وڃڻ ڪونه ڏيندس. نالو کڻ ته آئون ڏسان. شريف. شريف؟ شريف، ڪهڙي سوچ ۾ آهين؟ ٻڌاء ته سهي نه. تون ۽ انور هڪ ڳالهه تي آهيو ته منزل سولي آ، پر ٻي دل ٿي چوي ته وقت جو انتظار ڪر. وقت بادشاهه آ عذرا. عذرا مان ٻن ٻيڙين تي سوار آهيان. توکان صلاح وٺڻي هئي. تون ٻڌاء ته ڇا ٿي چاهين؟ سچي پچي ٻڌاء. هڪڙي دل ته چوي ٿي ته هاڻ جو هاڻي هليا هلون، پر ٻي دل چئي ٿي ته نه. امان بابا ڇا سوچيندا ته عذرا به شمي ٿي بيهي رهي. مان ته ٽن ٻيڙين تي آهيان. مان ته پنهنجو پاڻ تنهنجي حوالي ڪيو آ. هاڻي تون ڄاڻي ۽ تنهنجو ڪم ڄاڻي. شريف، اگر تون ناظرو ماڻهن کان بچي سگهين ته مان ته توسان هاڻي ئي هلڻ لاء تيار آهيان. سوچ. ها يا نه جو جواب مون کي شام موبائل تي ٻڌائجان. انور تي اعتبار ڪري سگهجي ٿو نه؟ پڪ ته اٿئي نه؟ ڏس شريف، ڌوڪو نه ڪري، ملي نه وڃي ڪنهن سان. هڪ ماڻهوء لاء ايڏا وڏا سوال. عذرا اعتبار ڀلي مون کي ڪنهن تي نه به هجي پر ڪنهن تي ته اعتبار ڪرڻو پوندو نه. اها پريت جي ريت آهي. اڳيان هو ڇا ٿو ڪري اها خبر صرف رب جي ذات کي آ.